بسم الله الرحمن الرحيم. ابن خدای پر دلوان کار. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. خير قنجيت خدل سر خلقي ادم شبن او ملك دنيا و آخرت ات دستويدا حكم فرمانوي ادوان دا بجهت ات و او السر هر تشتكي خدان شيانا و جپالدانا دستی بو خودت و آیت دات ایتا زانین و او سلوختکیوی ی ذاتیه. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. او مرنو جين داين دا او هوا گلی مروفا بجربينت کانه کارکه اج هوا ی باشترو پاقجتره و او ظالت چتشتوی بیزار نکت ی باش گنه جبر بوی ی توبه بکتش بنیتوی. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور. او حفت عسمان وکی ایک السرک آفراندین تو ای بینر اد آفراندی خدای پردلووان دا چه جداهیت نلک هاتی نابینی و جا دوباره تو بر خوبه دا عسمانی ارید درزک یان پقک لبینی. ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. پاشی جارکل دیف جارک تو بر خوبه ده چاوتا وسطیای و شکستی دلتا زورن و او نشن چکه ماسیا جبین ندر. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. و براستی ما او عسمان نزیک یبچاوت ایتا دیتن ابستیرت مزنو گش خملاندیه و ما او ستیر الدمت رجین بوان شیطانت اندا گهداری بکن کرن آگر و ما الاخرت عذاب آگره هلکری بوان آماده کریه او طامد کن گرماوی. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. و بوانیت کفر بخدای خوکری عذاب جهنم هیا و او پیس جه لزفرین یا بوان. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور. اگر اف کافرت جهنم دا هاتن هاوتن دوان گهل دنگه که دجوارو کرد بد اج جهنمت ایت و او اب دجواریت کلت و دفیریت. تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير. نزیک جهنمش دجواریا کر با خدا السر کافرا پرت ببت هر جارکا قوله که جمرو و تیدا هات هاوتن زبانیت و بو گفکرن پسیار جوانت کن ارمات دنیای دا پیغمبرک بو هوا نهات بو هواش في عذاب بترسينت يا هنتدا. قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. او دي برسوا واندنو بيجن بلي ابراستی پیغمبرک جنک خوده بو مهاتبو و هم ترسانده بوین بله ما او دروین درخست و ات در حق وان آیتا دا یت او بوما پیهاتی ما گوت خود تشتک بومرووکی نا اینای خاره هماهین گلی پیغمبرا اد بر زبونکا دیرش حقی دانه. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير.
وان اعتراف کرو گوت اگر ما بدرستی گهداری کر با یا نمهز را خودوی تشتیدا کر با یه ام بو ادهاتین گازی کرن امش جهنم یا ند بوین. فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. و جوان اعتراف بکفر و درو پیکرنا خو کر یا کو او اجبر هجای عذابا آگیری بوین و جا دیر کرناش رحمه خوده بو خلق آگیری بد. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. هندی اون یدش خدای خود ترسن و پرستن و ایتکن و دم خلق ون نبینن او به امریا خود ناکن و او اج عذاب آخرت ده ترسن هشتوان او ندیتی لبوریناش گناه بوانش خوده هیا و خیر کامازن کو بحشت بوان هیا. وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. و اگر هین گوتنا خو وشرن یان اشکرا بکن النک خوده او وکیه که هندی او اب تشتت سنگادا وشارتی یه پرزانایا. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. اره ما خدای آفراندر اب چکریت خو و کارو باروان یه زانانینه و او اب بنیت خو کریارت وان هیربین شارزایه. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. خود بتنه یا عرض بو هوا بصاناهی کری کوهین السر بجینو خو بگرن و جاهین الرخ و ریت عردی هرن و جوی رزقی بخون ی خود دای هوا و رابون هواش گورا بو حسب و جزادانه بو نکوی بتنه. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور. ارهین گلی کافرت مکه پشت راست بوینه و او خدای العسمانا عردیب هوا و ببت خاره و جهنگی او ده اب هوا و هجیت حتی هینت مرن. أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. یان هین پشت راست بوینه کو اوه العسمانا بایکی اب سر هوا دا بیند خیشه برکا الهوا بارینت و جادمه هین عذابت بینن ده زانن کان ترساندنا من بو هوا یا چوا بویا و اف آیتا بلندی بو خود بنجهت کت اپ رنگکی هجایوی بد. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. و براستی اوت بری کافرت مکه هجی درو اب پیغمبرت خو کربو و جا جزادانا من بوان یا چوا بو. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. اره ما اف کافره به آگه ماینه و برخونادن طیرا الهنداوی خو دم ادفرن جنگت خوفت کن و هندک جارا ادگرن و بطانشتت خوفت کن اج خدای پردلوان پیوتر کس وان اج کفتن نا پارزت هندی او اب هر تشتکی هی یبینره چکه ماسی و نلیک هاتن اد چیکریت ویدا نا اتدیتن. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. یان او کیا اجبلی خدای پردلوان بو هوا ببتا پشتوان و هواش خود بپارزت اگر وی خرابیک بو هوا ویا
هما کافر بوی گوتنا خو اد خاپاندی و سردا چوینه. أَمَّنْ هَذَا الَّذِي يَرْزُقُكُمْ إِنْ أَمْسَكَ رِزْقَهُ بَلْ لَجُّوا فِي عُتُوٍّ وَنُفُورٍ. یان او کیا رزقی تدت هوا اگر خود رزق خو اج هوا گرتو ندا هوا بلکی کافرا اپرکیداری و خمازن کرن و بردوامیل سر برزبون و سرداچون خو کر و خوش حقی دا پاش و گهنه دای. أَفَمَنْ يَمْشِي مُكِبًّا عَلَى وَجْهِهِ أَهْدَىٰ أَمَّنْ يَمْشِي سَوِيًّا عَلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ. اری و جا هچی سر نشیف السری خوب رو و بچت و نظانت دیکی و چت یان دی چاوچت او پتر السرک و هدایت یا یان او راست دی چت و قصد ریک که آشکرات کت و او متلک خود السر کافری و خودان باوری این آیا. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قلیلا ما تشکرون. تو ای پیغمبر به جوان خدایا یهینش چنایه داین و ای گه دانه هوا ده هوا پی گهل تشتا ببت و چاو داهین پی ببینن و دل دا پی تیب گهن کیما که هین شکراوان قنجیت خدای خو ادکن یتوی داین هوا. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. تو به جوان خدایا یهین آفراندین و العردی بلاف کرین و پشتی و بلاف بونه هین بو حساب و جزادانه بونه کویبتنه ده اینا کم کرن. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. و کافرت بجن اف جوان کم کرنه کنگیه هنگلی خدان باورا دم وی بوما بجن اگر هینت گوتنا خدا راست گونه. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. تو به جوان زانینا دم رابونا قیامت یا خود بتنیه و همه از پیغمبرکم بو هوا هاتیم هوا آشکرا بترسینم. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. و جدم کافر عذاب خود ابجاو نزیکی خودیتی رزیلی و تکچون السر دمیوان آشکرا بو و بشکاندن بوان هاتا گوتن او یا هوات الدنیای دا لزل هات ناوید کر. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. تو ای پیغمبر به جوان کافرا بجنمن اگر خود از و خودان باورد گل من داجی مراندن وکی هینت خازن یان اگر وی رحم پا برو مرنامه پاش اخست و مش عذاب خوب پارستین اری او که ده هواش عذاب کپ ایش و نخوش پارزت. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. تو بیجا الله خدای پردلوان یما باوری پی اینایی و دهمی کارت خدا ما یخو هلای پهیویاوی و جا اگر عذابات هین گلی کافرا دزانن کانه اجمو هوا کیه ید برزبونک آشکرا دا. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. تو ای پیغمبر به جوان بود پاریسا بجنمن اگر او آواهین ودخون اد عردیدا چوخاره و بچرکاهین نشیان بگهنه اریش بلی خوده کی هیا آوکال برچاو و لسر عرد پریوه بچت بو هوا بینت.